بجاري أم سر قصتك يا خفين قصتا ديسا براست هاتي تشيكرنا وبراست تشيبوا لأ قصتا عندك تسجيل تدانا أو تسجيلنا توي وقتي دابون وقتي رحت نباش يعني جن الشيء تابين ندري قشا أو دعنا سجلت كرن بجا عندك شوان دعا أزداني مبني حمومة تقريبا ليت مديتين وأسر البون ل بارچك شوي بتني أزي ناف أخف ناخورا جارك داني مسري ودي كتاري كين لأسخر داني مسري إيكي بفيتو دلي قايم بت بلا بتشت ليبرنت وكاليبرنش بلا بتش إيك جاري لناريد قصتها مش كسر كيشكاكيا أو كيشكاش دولة ألمانيا نافيوي أناليسا ميشيلا و أزي تصوري كيوه نوني شاكم تصوري بريا چابو و پشتینگی چلیات پشتی تقریبا یعنی نزدیکی مرناخو بوی اوش که تصورك شوان تصورايا عيلك آلمان السالة 1952 از شوي در دا بيجم وقتی اف عيلة آلماني گلك الريادين خوبو ود كاثوليك بون لي اوان گلك بديني ذا مرتبط بون يعني اتدار بون السالة 1952 خودي كيجك داوان ناوي كيشكيشك كرنا أناليسا ميشيل مالا ذي عائلات كفت تقاطعي بافاريا الدولة ألمانيا أناليسا بيانوش لدا قالك حش بيانو تكر وقالك مرازا ويبو أو روجكي بجتا كلية وكليش طبعا نلوي باجري وباجري أولي الباجرة كيديبون كل يوان وكبتش الشك وموافقة بيت روجك روجا لازمش عائلة خدور بت وبجتا الشقيت طالبة دابن بت والويدر مينت لي روجك روجا فعلا برا موافقات اش معلمتوي وما مستعطي يعني رسالة داية كتابة موافقاتها او شاتا مالي قالك كيف يادبو بايكي بيشتيكي مرازاتا حاصل بت جتد دليتا دا او بوتا چيبت اوش رسالة خوينا هاتا مالي قالك بكيف و دانست كر و رقصت كر و خوهل تاويت الكوتا خوشكو برايكت خو موافقة مات و قالك كيف يادبو لديكي وقت زاني دنگش غرفتت چو داسره كي لبدا چي مسألة بچو كي توي دنگيت كانا هات ليريني و كي جاي اكسر اتخواري سر تختي و قوتي دايكي مرازا محصل و ازيچ مكوليه ديكي ابدا بخو كرت قوتي اذا مرازا تبو قال كيفايات برسالة قرت وقوت اشمي شبابتك لي فعلا بيقرت وبرچوني شبابي كر كيف بابيش قالك هات لنفس الوقت دلوان جي يعني حزن قرت شكو كي جهان دي شوان دور بت فاجتكي ني يعني اوا بچوكي مروفيش مروفي دور بت لازم الباب مروفي بت ومروف سرقو علي بكت لي قالك جارا مروف مجبورة خاصة الفي اوروباي والخلو يوختي شك الوقت صالي وقتي بچوكا كي چوبا مدرسة لازمش اش يعني ديكو بابت خو خشكو برايت خو دور با دا مدرسة خو بجيبينه اللي فعلا أناليسا وشو كلية خو دا أوقات وشو ويباجري وشو تشقا خو دا وحياته عادي بو نورمال شو مدرسة خو تات والمدرسة داشي زيرك بو وحياته خو نورمال بوران حتى عمري بو 16 سال لي 16 سال دا روجك شروجا أناليسا نفستي بو شقا خو دا سر تختي خو عندك دنك شماليات عندك طبرب شماليات و أبي أو ترسيا السرجية في خضري إشكالية ترسيا اتنش كده فألتني يعني وش خبرة أو خضري إشكربو وتخوتشو بو وقت دنكاتي رابو أيقو كابوسا كاتشيا رابو سرخو وتشو إجدرفا چوش درفا دا هواي كي بكيشت بينا بشكل فرابط لي وقتي وچوش درفا اش درفش بارانا كيليت كير و دنيا طاريبو وقالك يعني بترز بوش درفش اكسر هاتا جور دافا هاتا جور دافا چو سرجي خو خدريش كرو بطاني بسري خو داكر ميزاكي نيزيكي ويبو كودكا كالليبو يعني جوكي قلاسا كي عندك قلب ونزاچي تدابون
أوش كفت عادي بخو جارو بزديا إيكي بطنياش سراكر ودست بيكر تشتيت ندرس قلتشيبو بطنياي هات أخواري لنجيتوي هات إيكي بيكر تكيشا إيكي بقركاوي غير يعني رح هاد دا كانتقام يجب كات ينجي تشتكي لي بكات ينجي دخلي جسدي ببد لشيبد وحتى هنجي ادقوت النروحة كابتني بو قالك رحبون دستيت خودان انا السرس زكيوي وكابسانت هو خطات تختيوي اتعردي كرن هو سايكيت عدالي كرن وقالك ترسيا ورحت دانما يجب شتي انا ليسا وصا ترسياي صبايكي رابوش خوي سرو چاويتي بشتي افتشتا بسرياتي حمو يعني زربو هستريش چاويتين واترصت وبكتابة خوغرت كابشانتي خوغرت وشتي خوغرت وشو دا بشتا مدرسي نافا غالت خود شود مدرسي دا ات مدرسي داش بس قداريا خود كر وچاويتوي ديواري ببون وش ديواري بند بون لجاركي او هوالكي البرخوي با داوش خوينا اويش بري خوداي ناف چاويتي روش بون ويستر جهادن ويستريت چاويتوش روش بون بر چاوي بو وحش بو زومبي انا ليسا الكيتريني وكي وحشايا البرچاوا رابو باز داش مدرسة دركفت وچو وي باراني باران شليت كر ودنيا وكي طاريه بو يعني طاريا وقت بتصاعي وقت خرد الدنيا يعني عام اما تقولي عام هو صالحات رابو بازا تشو برف كنيسة وقت دي تشو با كنيسة همالا كيوي بريفا ديت وباز داتو هو صايكيات ترصد كفتا بي بس مشوار اكيد نابيناوان دابو يعني هذا مثلا نقاريب كهتي هرب كفتا بي اي باز دا چیه بريفا جديد برچاويتي بو زومبي بو وحش حتى شد كنيسة دا شد كنيسة دا اويت كنيسة دا خر برچاويتي بونا وحش بجا او قاري وقت فتشتا ديتي خر چاويت خو دنگش خوينا وهاوار كر اويت كنيسة خر باز دا كستي دا نما حتى كروك چو جوردا كروك چو جوردا چو الاناليسا ريني وبيش تصوير تمثالي يعني في عيسى وعليت رينت وقريا جيتت اويش قوتي اناليسا قوتي تشيبالاتي اول بشخو وريني الويريني واخفي نبدنجي خو ابدنجي زلام القلاخفي ابدوسي دنجال القلاخفي هالرحت ودانما بس هروي نيلا كلك حشويت كر اوي كركي البرما حطا شوي اوي عذابي داري خانت يعني هرقرتو بلا مالي و جواب كهاندا ديك بابتي هاتنو وقوة باتفاقية كين كادي بشلفي كين حطا برنا مستشفى ليت مستشفى دا قالك حالة برا تشيلبو قالك كابوس تاتني قالك جامو درادا سرو او ديتن او رحنا القال تاخذين وتقوتي تودي تشي جحنمي تودي تاجري جحنمي لا اي صوتن وتشتت وصل قوتني لي قالك تيكچو شو تيدا نما حتى هدي زعيب وخارش نطوار اوان وقتي وصل ديتي راب قوتنا افشولن ندرست لازم امرابين ايش شونا مستشفى ام بين طبيب نفسي تشتكي ديه فرقش تختاري عادي او دي سر نفسياوي وحالتاوي رينت كاتشي براد بيه فعلا رابون برنا طبيب نفسي يعني تختاري نفسي بيشتي برنا تختاري نفسي قالك روج بروجي بجلسات يعني اختاروتني انو قال تاخفت تختاري نفسي بسيار جيت كرن اناليسات قوتي رحت نباش ويتكلمنا او رحنا وجتاد بيجنا مني جتي اسنا كما ونا منافتا اوي جتيد بيجنا اللي ديكي تونكي ام ديتا يعني ما بسريتكي تختوري جوجا تقول نا ابا جتكي نورمالا عندك هلوسانة ديني يعني وكباركا وانا وكم لعلاجاتكي تختوري مصركر كوتي الا تو علاج اخون ممكن وامي شولا تاخرين لي ايماناوي بتختوري هوا كوتا ديك بابت خو اف تختورا
وهندك تشتاد ويشتمني وأز غير شتم وشتت مدى يعني وشتت مدى ونساغي عمن نال نك في تختوريا مش في نك في تختوري بان فعلا رابون كيجا خبرن وقلنا تختوري ما أواتا نافت أم كيجا خبين كيجا خبرن قلت أمي بينا نقص الشيا قشيت فالله أفيد رحوان إش لشي بشري تندري برن بسيار إش قلق قشاكر دو جارا هر قشاكي لطلبان ها طرف تكرن دو جارا طرف تكرن وسبب السبب رفضوان اوان عندك شروطين لازم او شروطنا بجيبين حطا بقارن رحا لشي بشري بالندري او شروطنا جي يعني هندكن لازم بوان بيجن وفتشنا لنكتشيبن ودياربن حطا بقارن في تشتيب كان شبر هندي دو جارا طلبان ها طرف تكرن وشروط يتوان جي عندك شوان شروطا لازم او يعني ايماني بديني نينت نا ايماني بديني نينت بس خلاص هما بيش تصنع دين دارنا قحيت ويش ويفا بن اي دين شولي دينيش بيجت وكفر كت ديني وعائلة خوش كفر كت ومشكلة بو عائلة خو بين يعني اللي بدت وتشتت ندرس القروام كت يعني جي قواتك بوي بيت قواتك يعني يا خرافي بت يا خيالي بت يا خارقة بت ويعني جي عندك زمانة بآخفت أو زمانا نينا فهم كرن كز جي فهم نكت وعندك آخفتنا بيجت كس جي فهم نكت حتى أو بين وشنو شروط توان بجيبين وبين رحيج جداري خينا أو قشا أفابو لازم أفتشتلك جيبت ولك دياربت حتى بقارن أم موافقة بدين وبين أو يبكين علاجها يبكين لوقت وان قشا رافض كري وقوتين في تشتي ورانا كين حالاوي بتربيز بو حالاوي يعني وقتها بيجي تطور بو قالك هولي هات ايدي خوارد نخوار اجبرك چي عمرو فيت لشيودا انجي او روحيت لشيودا انا او جنيت لشيودا منع كر خوارنيش بخود لي هول هات او چي اتمالي دا ديشك اشتكاند ودراند چي ديني با كتابة ديني با انجيل با چي كب با بردستي اتبرتكاند و اشتكاند و چي نيزيكيوش با هجوميويت كر و دويا بكوجت بخنقينت و بكساوان ليتا و قالك جاري راد والسكني وبخود كفتا عارتيفا كأنه تبيجي ايكي بالفا دا ويكي تحكما بيتكر اوي چيكر اوان تحكما بيتكر نبس افتشتا بشتينجي وقتي خوارن ناتخواري وتكفتا عردي وجلكت خوش دراندن وچي حشرا موركا چي ديدبا كيزك ديدبا مشكك ديدبا العردي راد بو اوچتا تخوار بيجا حشرات تخوار هولي هات يعني حتى قاتوي حدي قالك جاري بجزال خود دا وقوشتش لشي خودي نادري او قوشتش تخوار هولي هات وقالك دنگ جيت هات بجا وقتها افتش تخرت لك تشيبوي فعلا وقهتا بردستي قشا وقوتي حال مسألة فيها شنو هنجيوان موافقة كر روج اسبوعي يعني هافت روجا جارة دو جارة سربخونن ومحاولة بكان اوان رحا جداري خينا لي فترة كدريش وقت افتشتا تشيكلي تشيكي حالة اناليسا يعني خفبو او خو هرناتشو بس خفبو لأف جلسة وقف يعني أول قلت كرن هش صالة هزار ونصدو خفتي وبينجي هطا تاليا صالة هزار ونصدو خفتي وششة يعني 2 صالة تقريبا اوان جلسة قلت كرن بيجاري تشكي على اساس تحسن كفتي اللي نكامل يعني اوي هول ويهات هطاوي زاني 6 رح تدانا ويلقو 6 رح وش انجي 6 جنيه داخلي مدانا وحتى انا في واجد قلت وكلك جاريد كفت ورحجت شو وساعتها يعني رانات بو كفت بارك تاتي وكلك جاري وقت رات بوشك اوي دنگك شخوتينا دنگك ني نورمال دنگي هاوارا جيتات ودنگي زلاما جيتات بشتي 2 صالاش ديسا 2 سيفي ديجك امان رابو نفسي مروفا نفسي قشا هاتن خوصا ديسا معالجة يكريانو دا وان روحا جيبي ندري وخلال رجع اوليا جلسة دا هطا تالياوي اوان 40 شريطة فيديو ات مصور و ات صوتي ات دنگي سجل كرن ات وان دنگا و دنگي شوية دارت كفتن وخر يعني دا وثيق كان لوكي مقوتوا ازي هندك
يعني چەکە دەنگی وەختێوان سەجلت کرد لێدانێ مەسەری دەنگی ترسا ئەف دەنگە ژێ دەردکەفتن و کیفی دەنگی و گەلک نەوەیدیە دەنگە هەکاو ببێت تۆن قارن گودارێ بکەن ئەس بترا و دابنێ مەسەری لێ وەختێ وان ئەوت کرد و ئەف دەنگە ژێتا گەلێک جاری سێ مرۆڤ بۆ ڕادڤیان یاژی چار مرۆڤ بۆ ڕادڤیان پێ بگرن دابقارن سەرێ زەڵ بکەن جی یەقەوی بوو ئەوێ تێدا ها ئەبخۆ چوتوێدا نەما بوو هەکەو برێنە جسمەیە لێ ئەوان پێت کرد دابقارن سەیطەرێ سەر بکەن و سەر بخۆنن نەبەس ئەڤا لێگەلێک جاری محاولات کردن گرێ بدەن ئەبدەستێتوێ بزنجیرا گرێ بدەن دابقارن سەیطەرێ سەر بکەن هۆ لێ هات یان و کەسی نەتقاری وەختێ ئەو بوو 6 ڕحی تێدا بوو لێ ئاخر جەلسە بۆ ڕاتە چێکردن تا لیا ساڵێ و ئیدی هەو پشتینگی هەو جەلسە بۆ ڕاچێکردن چکو چوو تااقەت تێدا نەما حتا وەزنێ بوو 40 کیلۆ یان برێنێ مرۆڤەکە 16 ساڵی هەتا بەر 18 ساڵی بێت 19 ساڵی بێت چوو تێدا نەمینێت حتا 20 ساڵیش بێت نەمشکیلەیە بەدە 40 کیلۆ مرۆڤی وەسایکێنینە ئەلەی یان و مشکیلەکە مەزنە بێت ماڵاتەکە مەزن هۆل وێ هات کەفت ئێدی نەما هەو قارین جەلساش بۆ ڕاچێکە لێ ئەفکیشکە حتا ڕیەتێت وێ لە شێوێ داخلی هاتنە خرابوون یان و تێدا چتەک نەما و ئاخر ئاخفتناوێ هاتێ گوتن اش گوتنا اتبێژن اتگو ئەس هیڤیت کەم و اون ڕەحمێ بمەبەن ڕەحمێ بمەبەن پشتێ ئاخفتنە خەرگۆتێوانی و ئاخر ئاخفتناک تالیێ چوب پشتینگی نەما گۆتە دەیکا خۆ گوتێ دادێ گۆز گەلەکە ترسم پشتی ئاخر ئاخفتن گوتێ دەیکا خۆ ئێدی ئەنەلیس هەو دەنگژێ دەرکەفت ژبەرچی چونکو چۆ بە ڕەحما خودێ لێ پشتی چۆ بە ڕەحما خودێ شرطت ئالمانیا ئەو مرۆڤێت وێ دەرێ عەفوەن ئەف تەسوورەنە ئەو مرۆڤێت وێ دەرێ شرطت ئالمانیا ڕابوون خڕگرتن شرطا تێوەربوون پێک بۆ مێک بە بابە دەیک بە خۆشک بە برابە ئەوێ کەنیسێش خڕگرتن لێ پشتی گرتین هەموو برن گۆتێ هون سەبەبێت مەرناوێنە ژبەر چونکو وە خوارن نەدایێ ئەوێ خوارن نەتخوار ئەڤە شرطایت بێژن وە خوارن نەدایێ لێ چاوە چێ بێت اش برسا من راستا اللي اش برسا شامر اش برچونكو منع السروي بو اش قبل وان روحا اخواني ناخد لو ما شرطة حمو قرتن ديك بابا بيبو مبا 6 هيفا خر سجن كرن لي وقتي شوينا محكمة وقاضي بسيار جيت كر خشكاوي قوتا قاضي قوتي اناليز كينك يعني قحيتي جا بدون وقتي بحثا مستشفى تاع كرن ان وقتي بحثا خوارني تاع كرن كوچونكو كلا قحيتوش خوارني ومستشفى بدون بوچيش مستشفى بدون بوچيش خوارني بدون خوارني اوان منعت كر ومستشفيش جبرت كر او خوارني بخود وچتي يعني چا بيجي باقش بخود ودرمانه بخود درمانه تيعو لا شيء چبن كو اجبرندي دينيويش چو وند فيا افتشتا بيتا غوتن كلا قحيتي جواب وتمس محكمة بيدا تشيل شريط الفيديو ايت ما بحث كرينا تاعت نصور كرن حمو ديار بون ايكي اشوان باز لابو او اينان دستي محامية كر وامرو فش شو برحمة خده حادثك براچه بو هش شهادية خود رس نداي شو برحمة خود لوقت محكمة بيت كرن وقتو شليتنا ديار بون ات محكمة بخودا شليت دانا شولي يعني دنگ دانا شولي وقتی دنگ داينا شولي او خلقت محكمة دا حمو صافي کرد حمو ترسيان چونكو 6 مروف اتلاشي دابون 6 روح 6 جن ودواش وان شرط کرد شريطي دا كادي كيش ما دركفت وكاكيديش ما تدامينا وبقلق زمانات عخفين حتى بحثا زماني اكدت كر اراميك يعني عراقي حضارة عراقية قديم بوي زمانيش تاخذين او اتدا وشرط كرن وشريوان يعني دنجي بلند وكي افيدكو ازي ما داري يعني توهر داري افيدكو تو تشي داري اسناي ما داري
اجبر هندي وقتی بسیارش تخطوی نفسی کرین گوتی سبب مرنایی چیه؟ گوتی از بیجم سبب مرنایی هکا بری هنگی باسبوع که دوا اینا بانا گهان بانا بردستی ما و مخوارن دابای و مع علاج کربا نتمر اجبر برهنده او هریکش شیفا حکم کرن هنگی حكم دانا سريع خود يكو بابتوي كسنا ما نقر وأس بيجمع البرفي فيلمي بن ونجي خسارنا بن هكا دليوي قايم بن فيلمنا هند زيدي الرعبة لي بس يعني نورمالة طبعا وشي كدين حمو تشتينا كدينا طبعا بيشتي كيشك تشوف الرحمة خدي انجينا بودنجي يعني المنطقة أو كرن وآخذين سر وخركا قوف مواضيع قديسية ترباوي بس تخليك شو سري وقول وشمعة وشتت يعني في عالم بتسرد تربا كل الكوان وتمثالة عذراء أو ادبرنا سري شوكو خلق إيمان بينك وقف كيشكا كمقدسة يا خالات كريبوش نقرب العالمي شنكو أوي كوت روجكي عذراء هذا السر سنجيمن كوت من وراء أزيتا بم وتتجويجتي خري خلاص كم أوي قبول نكر أوي كوت أزي سفر مبا داخلك إيماني فيجتي بينت وأزيتا حدية كم وبلا أس أدفيها لك دابم داخلك إيماني رب العالمين بينت وأفانشتي شرير بينت أفشتي نيباش يعني خود تضحية كربو فيجتيش عندك تبيجن إيش طرف عندك طرف هاتي قوتنا بيجا قصتها منها إيروش خلاص هكا بفيت وهم في قصتي فيلم ببينن أفنا في فيلم السر هاتي قوتنشك أفني وتقارن في نافي بن فيسن الجوجلي يعني جيكاون شي تشال بر فيلمات بن فيلمات قالكي يعني قريبة إيش قصتها درست طبعا تالية فيلمية يعني بس تشتت نيفكا حياة عويدة تينا دريتنا فيلمي ده فيلم سر محكمة وان هاتي تشكرنا لتشنا ماضي أو ماضية أبوي في جريدها تشتب سري بياتي قالك تشتتي فيلمي ده أو تشنابون يعني أفيد تشيبون إجا قصة عام خلاص ديسا هكا يعني هون ديسا زي بيجمعون تشاد بين بيجتي طبعا ألمانيا دولتها ألمانيا حتى يعني 10 صالة وسر شك سر في قصة تاخذين ألمانيا هجيجي ليوختي جريدكنا ما نشرنا كرل ألمانيا حتى هو قهطا دولة جيناريوش يعني اتوكي هولندا وفرنسا وان أفجت دولتناش بحسيان أخفتنا وأف مسألة قالك يعني برفرابو خر خلكي زانين وطانوش خلكي ألمانيا هكذا بسياري جيب كي أفيت عمريواني تويوختي دي يعني بيرامير وبيريجنتوان دي بيش أفتشتكي يعني درة شفت المربع نبيت بحث بكت هنجي قالك تشتكي ترزبو هنجي يعني لو يختي بس تلفزيون وجريدة وأفتشتي وصايكي هابو تلفزيون توش تزاني فيت قديم بون ووقت السر تاخذين هكا تشتي وصايكي نو كينو تكنولوجيا نو أو وصايكي يعني السر آخر لأو تشنابون أفيت تسجيلات شريطة بكرة وتصور بون وأوش الجريدة دابون وخلكي ديتن بيجا ألمانيا هنجي هجيجي وشرطتوان وقت أو قرتين خرج سوج كرن قوتي هون سببا هكا وإجباري لكربا وخوارن دابا وريتشكيناتا أو كيشكا هو صايا دلال جواب رحمة خدي بشكلكي ني درست قالكي طرس وقالكي يعني مرف كونيت كانت ليبرنت وقتي مرف ليترنت يشابو وشليها ليه بس خدي زان كسببا يجيبو جماعة هكا وقصتك هي أسيفيد كم هاريكي يعني تشتاق بيزبط وإنترنتي دابت وبز بقارة خربون بيجت هكا خود إنترنتي جدانابت بس بسريوي هادبت أجيب سريكي هادبت بوم خرب بيجت وبنفيست أجيب تسجيل فريكت دانك أزي سراخفم أزي سرخونم ودي سراوكم ودي ترتيبكم ودي سراخفم